مہربانی ماجد جان، حقیقت ءَ بچا ما اودا کہ شتگ اتیں، مسئلہ بوتا بتہ ءِ خلاف ءَ۔ چیا کہ انتظامیہ ءَ دو چار روچ پیسرا ہمے گاڑی والاہاں کہ حاجی کریم ءَ اشاناں گوشتا کہ بھی بتہ مدیے۔ چہ دو پیسر اشاں 15,000، 10,000 دس ویلراناں گتا، 5,000 سنگلاناں گتا۔ گڑا دو روچا ساری حاجی کریم گوشتا بھی بتہ مدیے۔ تو برو بچار اودا ہوٹل ءَ ملکانی گاڑی اوشتاتگاں، لوڈیں گاڑیاں اوشتاتگاں۔ اگر مرچی بارڈر بندیں، مرچی تربت ءَ ڈیزل موجود نے، بلے اے گاڑی وہ پیسرا چہ لوڈ ءَ اوشتاتگاں دو روچا پیسر۔ اے وہ تربت ءَ نوں نیاہاں نلائن انت کہ تو ایشاناں گوزگ نیلے کہ اے ایشاناں دارے کہ ایشانی دارگا چہ تربت ءِ قلت پورا بی، گڑا اے وتی غلط فہمی ایں۔ مستریں گپ حقیقت ایشیں کہ ایشاں اشارہ بتہ نہ داتا، بتہ نہ دیگ ءِ وجہ ایشاناں داشتگ بوتا۔ اور ما یک پرامنیں احتجاج ءَ شتگاں۔ اودا چہ من کمشنر صاحب ءَ را رنگ کتا، اے سی عقیل ءَ را ہم رنگ کتا اور شیرجان صاحب ءَ را رنگ کتا کہ بھئی بیائے مسئلہ حل کنے۔ ما پرامن نشتگ بوتگاں اور اے لیویز والا کہ من دیستاں گڑا من ایشانی سربراہی ءَ ہمے ڈرائیور و کلینران ءَ زرتگا شتوں ایشانی نزدیک ءَ کہ بلکیں کوئی گپے کناں، مذاکراتے کناں، گاڑیاں کلاں، چہ کہ شیرجان صاحب ءَ من گو گاڑیاں کلاں، یلہ ای دیاں۔ گڑا ما اودا نزدیک ءَ رستاں، اے سے مردماں منا گت، ڈائریکٹ منا گت، بلے ما ایشانی دستا لٹ دی، شروع ءَ لٹ من دی ایشانی دستا، ایشانی دستا ما وائر دی، انٹر دی۔ گڑا ایشاں مارا، منا و سے مردم آگے کمو دیمترا بو، ایشاں پشتا شروع کو جنگ۔ اے پشتا مخلوقات را ہما وڑا جنگ شروع کو، نہ مارا گپی ءَ جستے کو چیا شما نشتگے۔ ہچ بے وجہ شروع کو جنگ سجہا منا، وینا وتی پولیس گاڑیا کتے، منی دگہ لہتے سنگتے گاڑیا کتاں۔ پدا مارا وہود چی آرتے ڈائریکٹ ادا بند کو۔ نو ادا رندے کیساں وہ تو وت سرپدے۔ مرچی میں صحافیاں بھی لٹ وارتا، اے تشدد شکار بوتگاں۔ اے غلام اعظم صاحب، ادا بیا، کم نزدیکا بیا۔ ادا بچار، اے غلام اعظم صاحب یک ذمہ داریں مردمے تربت ءِ توکا۔ نو پولیس پرامن احتجاج میں حق ایں، ٹھیک ہے نا؟ پرامن احتجاج عوام ءِ حق ایں۔ اگر انتظامیہ ءِ حق گرفتاری ایں تو ٹھیک ایں، بلے جنگ، آیا جنگ آئی حق ایں گو؟ اے جست ما شمارا کہیں کہ آیا اے جنگ، اے تشدد، اے آئی حق ایں گو؟ اور ما ہچ وڑیں معافی نہ لوٹتا، ما ہچ وڑیں معافی نہ لوٹتا۔ اور مارا گوشگ بوتا چار و نیم ءَ بلکہ انتظامیہ اتکاں کہ ویڈیو کلپے بنائینے، عوام ءَ دستبندی کنے کہ درائے بروئے، ما شمارا یلہ دیاں۔ ما گو یک روچے نہ، 10 روچ نہ، سالوں سال مارا ادا بدارے، ما معافی نہ لوٹاں۔ یک شما معافی کہ نہ لوٹتا، مطلب، گڑا FIR شما نوں رہا چون تے ضمانت ہم نہ دے؟ FIR، ما FIR سرپد ہم نہیں، FIR مارا پیش ہم نہ داشتگی اور FIR گپ ہم نہیں۔ اگر رندا کننتے بلے، اگر رندا بنائیننتے بلکیں، بلے یکے مئے سرا تشدد بوتا، ظلم بوتا اور دومی FIR ہم مارا بکناں۔